خبرن جو سلسلو جاري آهي. خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل جي رپورٽر موجب. ضلعي رپورٽر ڄامشورو محمد صفر ايم سيوهاڻي سيوهڻ جي سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال جي ڪميونٽي هال ۾ حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي فبروري مهيني ۾ شروع ٿيندڙ عرس مبارڪ جي انتظامن بابت هڪ اجلاس ٿي گذريو. هي اجلاس ڊپٽي ڪمشنر ڄامشورو جي صدارت هيٺ Syed Abdullah Shah institute of medical sciences جي ڪميونٽي هال ۾ ٿي گذريو. هن اجلاس ۾ ڊائريڪٽر سيد عبدالله شاهه انسٽيٽيوٽ اسپتال doctor Moin Uddin Siddiqui, D S P Sehwan Ahmed Bakhsh Rahoojo, assistant commissioner Sehwan Waqas Malook, national highway authority جي آفيسرن، ميونسپل ڪميٽي سيوهڻ جي انتظاميا ۽ سيوهڻ سب ڊويزن جي مختلف کاتن جي عملدارن شرڪت ڪئي. جي ڪو پلاٽ آهي ته لال باغ تي اتي انهن جي هو تدفين ڪندا آهن پر ان لاء مان توهان ڊي سي صاحب کي رڪويسٽ ڪندس ته اوقاف وارن کان اسان جي لهرائيندا آهن اهڙن لاوارث باڊين کي دفنائڻ لاء ڪلهه به ايس سي صاحب وٽ ميٽنگ ٿي. سوال ڏيڻ پر ضرور ڌيان ڏس ان کي ايڊجسٽ ڪري مهرباني ڪري ان کان علاوه ڪجهه ڊيڊ باڊيز اهڙيون هونديون آهن جيڪي پنجاب سان تعلق رکنديون آهن ۽ اهي چاهيندا آهن ته اسان کي ايتري وسعت ڪانهي ڪا جو ايڏو خرچ برداشت ڪري اسين ايمبولنس ۾ پرائيويٽ طور کڻي وڃون.